زه دا د چای مې اسکو خو مزدار ماحول لے لګا نه مزدار نه سینه را وړي سه مزدار ماحول چڑے رسی را والا صحیح ہوں بل مر کے را خدا دے دس خورے دیکھا دا چیونا لطف اندوز کی ہو دا سموک بگل ختمی گی سموک نا ختمی تو کہ مونگ فائدہ دا نشانی در بکینو نگول چی بسکو پتسو بکی چلی امرسیو بکی چلی مونگ بکی فائدی دی دا سی کنی لازم دی ارادی نہ کاروایا پیرادونی کی سامان کار شروع کا کمپیوٹر اس دا کا پروگرام اس دا کا سو کنٹینٹ کریٹ ہو کا نو دے بس ڈکی بوائے صرف گورے ڈکی بوائے اینڈ فیملی اوڑ کے فرچ دے سنجیدہ دے دا گورا زمون کلیوال جی گندون دا پر ملک سے رڑے رضیات نمین ہے کئی دا گورا بیلی دا گورا ہر مہینہ چکم نے ستر پچاس سینہ بے پرسن خلق بیلی جمع کئی گا نا پھر یہ چکی بیلی بھی زبس دا ویڈیو ختم ہو او چیم ختم شو او دا غم ختم شو چه لاشتا دے زی بائی بائی زی